ميهڙ مان رپورٽ ڪري رهيو آهي Farman Channa, national press club Mehar جي جنرل سيڪريٽري سينيئر صحافي عبدالرحمان قمبراڻي جو والد رٽائرڊ پرائمري استاد سائين خان بهادر قمبراڻي ڪافي عرصو بيمار رهڻ بعد هن فاني دنيا مان لڏڻ ڪري ويو جنهن جي جنازي نماز شهيد عاشق حسين جتوئي پارڪ ۾ ادا ڪئي وئي جنازي نماز ۾ اڳوڻي وزير اعليٰ سنڌ لياقت علي خان جتوئي شهري اتحاد چيئرمين نياز علي ٻرڙو رئيس پرويز چانڊيو سيد محمد شاهه راحت ڪنڀر سولنگي يو سي هوراڇو chairman Arbelo Mahesar P P اڳواڻ عبدالغفار ايري. ايس يو پي ضلعي صدر سڪندر سوڍر، سردار مظهر جهتيال، مولانا علي حسن پنهور، doctor Ghulam Abbas Mahesar, doctor Ilahi Bakhsh Chandio, advocate Munawar Jatoi, سائين علي شير کوڙڙ سميت وڏي تعداد ۾ سياسي سماجي تنظيمن جي اڳواڻن، ڪارڪنن، شهرين، دڪاندارن، وڪيلن، استادن توڙي شاگردن سميت ٿرڙي محبت، راڌڻ، ميهڙ، فريد آباد، نئون ڪوٽ ۽ ٻين پريس ڪلب جي صحافين مير شڪيل عطار، مير عمران تيوڻو، عادل خانزاده، عبادالله منگي، طارق سولنگي، عبدالحميد کوسو، صابر ڪولاچي، فراز چنا، سڌير چانڊيو، رياض سومرو، غفار شاهاڻي، ارشاد سومرو، رياض چانڊيو، اڪبر ڪانڌڙو، ظهير عباس پنهور، مظهر ڀٽو، پٽي الف اڳواڻ، اعجاز چانڊيو، عبدالصمد ٻگهيو، سائين علي شير ڳورڙ، احمد خان چانڊيو، ماجد پنهور، حفيظ ڏهر، احمد علي ڇڇرو، عباس ڏيپر، فرحان پنهور، نثار ساهڙ، محمد امين ڀٽو، آزاد چنا، امتياز شيخ، فتاح شاهه، لياقت سنڌي، جان محمد جهنڊير، احسان سومرو، سدائي رياض ڪلهوڙو، فاروق سومرو، خدا بخش زرداري، مهتاب قمبراڻي، عاشق قمبراڻي، امير کوهارو، فياض نزاڪت جهتيال، عبدالله لاکير، ارشاد سومرو، شهاب الدين جانوري، ممتاز سومرو، نديم سهارڻ، رفيق سرگاڻي، مطلوب سرگاڻي، شمن ساهڙ، سبحان قمبراڻي. حافظ ممتاز چانڊيو خان کوسو، غفار کوسو ۽ ٻين وڏي انگ ۾ شرڪت ڪئي. مرحوم کي آلين اکين سان اباڻي ڳوٺ جي قبرستان مٽيء ماء حوالي ڪيو ويو. مرحوم رٽائرڊ استاد خان بهادر قمبراڻي جي وڇوڙي تي عزيزن ۽ سندن پٽن صحافين عبدالرحمان قمبراڻي، ممتاز قمبراڻي، حافظ شفيق الرحمان قمبراڻي، مجيب الرحمان قمبراڻي سان تعزيت جو سلسلو جاري آهي.